کمروند کی نه تنگ دوه تی تکه پوشته. تورفه زأکأنه راسته کونی تی گاوٚ موشته. روفو دی نوکون گاوٚ شینه ماسمالی امرأ. دونیا دأنه الأن که تی قابدان ده جووشته. تنگامی بازار ده الأن تی سفره ره نه. مرغٚ پا مره واچکونی سبزی خورشته. بدجور خرأ بوستی تی قوروق لیشه و گودل. تی پئرجانٚ خونه بفدن ای کیلو گوشته. جوری دوزدأن همگی تره دوره کودید که یافتن نتأنی تی رفیقٚ دانٚ دروشته. سیغه مره الأن خوسنی هجهجه اما با یاد بأوری توسٚ کله مادیانٚ هوشته. هر تا چکره لنگه کونه پس نییه خوش‌فرم. تنگه کوته دامن دونوکون اشکله نوشته. انقد تی مره گب زنه دونیا چه مأنی کی اردک سله جا اف کونی خو پله پوشته. انقد تی مره گب زنه دونیا چه مأنی کی اردک سله جا اف کونه خو پله پوشته. از استاد غلامرضا اکبرزاده باغبان.